السلام عليڪم دوستو ڪيئن آهيو توهان اميد آهي ته سڀ خيريت سان هوندا ۽ خوش هوندا دوستو ڊراما سيريل تڪرار جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ توهان ڏسندا ته مير لالا کي گمراهه ڪندو ۽ چوندو ته مون کي خبر آهي ته تنهنجي بابا کي سجاول خان ۽ موسيٰ اغوا ڪيو آهي اچ ته ٻئي گڏجي هلون ۽ موسيٰ جي اڏي تي ڇاپو هڻون، پوء ڏسجان ته تنهنجو پيء ڪٿان ٿو ملي. مير لالا کي موسيٰ جي اڏي تي وٺي ويندو، پر ان کان اڳ نواب خان لالا جي پيء کي گولي هڻي ماري ڇڏيندو ۽ موسيٰ ۽ سجاول خان جي اڏي تي اڇلائي ايندو. جڏهن لالا مير سان گڏ اتي پهچندو ۽ پنهنجي پيء جو لاش ڏسندو ته لالا جو سڄو شڪ موسيٰ ۽ سجاول خان جي مٿان ايندو. لالا سجاول خان کي چوندو ته بابا کي مارڻ کان پهريان تون مون کي ماري ڇڏين ها، هاڻي تون مون کي به ماري ڇڏ. ۽ سجاول خان لالا کي چوندو ته تون گمراهه ٿيل آهين آئون ڀلا چاچا کي ڇو ماريندس. ۽ سجاول خان لالا کي سمجهائيندو ۽ چوندو ته اهو سڀ ڪجهه نواب خان جو چال آهي. لالا تون ڪجهه عقل مان ڪم وٺ، نواب خان تنهنجو سڄڻ نه پر دشمن آهي، دشمن. دوستو هي هئي اڄ جي وڊيو اميد آهي ته توهان سڀني کي اسان جو اهو اڄ جو ننڍڙو وڊيو پسند آيو هوندو جيڪڏهن پسند آيو آهي ته وڊيو کي لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ چينل تي نوان آهيو ته اهڙي قسم جا وڌيڪ وڊيوز ڏسڻ لاء اسان جي هن چينل کي سبسڪرائيب ڪري بيل آئيڪن جي بٽن کي آل تي سيٽ ڪري ڇڏيندا دوستو ملداسين تمام جلد هڪ نئين وڊيو سان گڏ تيستائين ماشاءالله.